Bismillahirrahmanirrahim. Alhamdulillahirrabbilalamin. Wabihi nasta'in ala umuri dunya wad-din. Wa sallallahu wa sallam wa baraka ala nabiyyina Muhammadin wa ala alihi wa sahbihi ajma'in. Subhanaka Allahumma la ilma lana illa ma 'allamtana innaka antal 'alimul hakim. Rabbi 'allimna bima jahilna wa 'allimna 'ilman yanfa'una warzuqna 'ilman nafi'an. Ila subhanahu wa ta'ala ma hadhihi alayna sawa fi ji darsi gani tafsirkaha. Wa qabilla wa na ya'idaka wa ya fartana min surati Sad. Hayno dambe qisadi nabi ilahi Sulaiman ee waxyaabihi Allah subhanahu wa ta'ala uu kuma naysteen mooyin ka tirada badana isagana inuu ka mid ahaa caruurta nabi ilahi Daawud alayhi salaam marka waa nabi ilahi oo haddana malik ama boqor ah aabihii uu dhalayna uu yahay malik haddana nabi ah Mulukul Anbiya wal Mursaleen bay ka mid yihiin. Ilaah baana inoo sheegay subxaanahu watacaala wa waritha Sulaymaanu Daawuda. Khasaa'is badan oo nabiya kale aan la siinin baa labadooda la siiyey. Waxyaabaha la siiyey waxaa ka mid ahaa nabiyullaahi Daawuud oo soo marnay shimbiraha iyo jamaadaadka inay la cibaadaysan jireen, nin aad cod quruxsan inuu ahaa nabigaashii calayhi salaatu wasalaam. Nabiyullaahi Sulaymaana waxaa inoo dambeeya waxaa lagu tilmaamay dabaylaha, shayaadiinta, malaa'igta, waxyaabo badan inuu Ilaahay isugu daray. Suurada kaleeta ku imaan doona sida suuratu Saba ama suuratu Naml oo kale, waxushira Sulaymaana junuuduhu min aljinni walinsi waatayr. Marka malaa'igta Ilaahayna way ku jirtaa laa shak, ambiyada iyo malaa'igta waa la isku lamaanayaa. Iyada ayaa junuudda Ilaahay ugu badan ka mid ah, ambiyadana iyada lagu gargaaraa. Marka malag iyo jin iyo insi iyo xayawaanaadka kale oo dhan baa loo tijniidiyey ama ciidamada looga dhigay. Nicmada Ilaahay siiyey bay ka mid tahay hadaa cataa'una famnun aw amsik bighayri xisaabin inta waa adduunya ama aakhira wa ina lahu cindana la zulfa wa xusna maaf. Waxaa halka ka bilaabanaysa qisada nabiyullaahi Ayuub, waa nabigii saddexaad calayhi salaam. Qaala tacaala wadkur xus ayuha rasuul alkarim, rasuulka sharafta loo waxaad sheegtaa. Cabadanaa adoonka anagi, ambiyada Ilaahay subxaanahu watacaala waa lagu adoonsaday. Qaarkood qaarka kale maxaasintooda iyo sharafkooda inay ka sheekeeyaan nolol adduunya hadday isku soo gaaraan ay u hiiliyaan. Latu'minunna bihi walaa tansurunnahu, sidaasuu alla ku leeyahay qur-aanka fi suurati alcimraan. Wadkur xus ayuha rasuul alkarim, cabdana adoonka ayagi ayuuba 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 magaciis oo sariixa. Id goornaadaa uu dhawaaqay ayuub rabbahu, rabbigii uu dhawaaqay isagoo liannii aniga ayuuba, massanii waxaa itaabtay ashayaanu, shayaan ayaa itaabtay, wataaduban min allaahi caza wajal, wax kasta oo wax dhiba shaydaan ayaa u horeeya. ilaahu adigaa dhibkan igu maxaan ku yiraahdaa imtixaan uusan dhihin, sida nabigu uu yiri calayhi salaatu wasalaam, washaru laysa ilayka, sharta qadaan ilaahay baa xukumay, taas waa masale cilmi ah laakiin looma tiiriya. walihada nabiyullaahi ibraahim baan gaari doona fi suurati shucara, mar allaada markuu hanuunkii wixii ka sheekeeyey wax wanaag ahay allah igu tiiri, alladii khalaqanii fahuwa yahdin, waladii yucimunii wayasqiini waidaa maladtu, asaga isu tiiriyey. marka wixii naqsi ilaa xaggii looma tiiriya waa arrin qur-aanka ambiyada ilaahay carabkooda ku badan, annagana nagala doonaya inaan fahmo. binusbin, dhibaata iyo cadaabin, xanuun bay ugu taabtay. nasabka waxay noqonaysaa marka nooga iyo daalka iyo balaayada maxaan ku leedaa qofka lagu imtixaano. marka jamcu nasabin oo nusbin lagu jamciyey, marka nusbun ayaa nasab lagu jamcinayaa, nusb oo mufrid, nasab ayaa mufrid oo nusbi lagu jamciyey. ilaah subxaanahu watacaala qisadiisa meesha koowaad ee nooga sheega qur-aanka waa halkan. suuratu lambiya calayhim salaam ayaa lagu dhammaystiri doonaa oo waxaa laga sheekayn doonaa sida ugu dhibaatooda waxun ka mid ah, laakiin qur-aanka nabigan qisadiisa si mujmal ayaa loo sheegay.
in badan oo ka mid ahna waxaa laga yaabaa meelo kale magaciisa inaad ku aragtay, laakiin qisadiisa labada suuradood keliya ayaa lagu sheegay. Alla subxaanahu watacaala inuu muddo dheer imtixaamayna qur-aanka uu tilmaamay, laakiin dadka qaar waxay soo guurayaan hadal ah nabigaasi dixre ayaa korkiisa galay, dadkii oo dhan baa ka kala cararay, meel baa lagu tuuray, bani aadan oo dhan baa ka fogaaday, laba qofaa soo booqan jirtay, mid baa sidaa wax ku dhahay. Arrinta ay arrin sugan ma aha, laakiin waxay ka mid tahay waxyaabaha dadka ay soo guuriyaan oo la yidhaahdo qasaska israa'iiliyaadka, ama dadka naga horreeya laga soo guuriyo iyaga ah ama cid kaleetaba ha guriyeene, arrin saxna ma aha. Laakiin qur-aanka waxaa ku sugan, axaadiista nabiga ku sugan, in nabiga ilaahay la imtixaamay, innii massaniya adduru wa anta arxamu raximiin. Durka marka waa ismi jinsi wax yar iyo wax badan buu noqon karaa, wa ilaa imtixaankaas unbaa nabiga noo sheegay, qur-aankana ku soo aroor. Howlaha kaleeta sidaa u badan marka masale sax ma aha. Alla ayaa marka subxaanahu watacaala lahadii fastajabnaa lahu fii suurati alanbiya, halkaana ruuxuu ku yidhi urkud ku dhufa birijlika lugtaada, turabta ayaa lagu dhufanaya hoosba waxa u harantiyey meesha uu taagnaa. Markaasi biyo ayaa ka soo baxay, haadaa waxaan lugtaada meeshaad ku dhufatay ka soo baxay. Muqtasal waa mid lagu qabaystay, waxa allaale wixii oogadiisa saarnaa ee xanuunaha mar allaale biyihii markuu ku qabaystay wuu ka caafimaaday. Wa sharaabun, haddana waa mid la cabo, wax allaale wixii calooshiisa ku jira ama jirkiisa hoose. Biyahaasi mar allaale markuu qofka xanuunsan yahay filanba ayaa lagu shubaa, marka biyo ayaa lagu xiraya jirka ay raacayaan xididada, saasuu ilaah u daaweeyey subxaanahu watacaala. أما سورة ذا كلمة أما سورة ذا كلمة فاستجبنا له فكشفنا ما به من ضر انت بسي تابت وإلا وعلو دوي هل كان بالغو شاوي هل كان بالغير لقت خلف بياك صبحا يعبو كميرا ووهبنا له أيوب حنسيني أهله علمه سي حاسس كيس مرك أهلك وعروت هذه حاسس كده لي إعد على العيد كبه وصنوله تاسل وذا سيار لك بلابا ومثلهم أيغا أو كلا أيانسي نبعهم لجلكو رحمة حريصو منا نيحكا نيحكا آتي أوغي إن لا امتحامي ولما دقار مركو حيدا مركو حامون سنة وحالا لوحي إلهي سي وددي دنيا إنو مالا لفادي إساق كريم وصوهاري قضي داس مركا ومثلهم معهم رحمة منا إله سبحانه وتعالى مركا قرآن كنو وشيغي زيادة إن لسيه لكن إن لك بابي إن لفت هذا المأثور معه ألو علي وذكرى وأنا أيا وهاتي لأولي الألباب مركة وحنا أنا قسين يا أيوب ووحلا لوحي وهي استيالي محاك إلى ذا أنت إيواناك إي وحلا لوحي لم يدر أقدرني نحريس أنا حقا أنا كأهاتي وي أهاتي إي وذكرى وأنا ولهذا سوردك اللي تمعك سؤالولي وكذلك نجزي المحسنين أركب وذكرى لأولي الألباب وكذلك نجزي المحسنين وإسف السرى محل بعضنا يقول كستور لباتوبة لباتذي سنة الله سبحانه وتعالى حق حقي سلا هذا يعني لباتذي حجم هذا فير إله الباب معين سبحانه وتعالى وإن بضمت قف كستو إله بوك الزوان هذه قرآن فسدو على نوبة المامي أيوب كلمة بلا يولا إله الباب حجابة إسألان قادة هذه أي كسودة تعدون وقد بيدك ضغطا فاضرب به ايضا وحاله تلماما ما المحكمه اي يرحنا غي واسد بن ادم كاين هذا دباته ويلك اما قف حمو سنه كل اسكي يرحنا غي مركز بو وحنا بحس كي سوير بقل اولاد بقو دفن هذه مر انا عدي ما دي قعدت يا قعدت سداد مركز وحنا نقنيسا بقل اولاد هذا وي ارسل قف بن ادم هذه لو لفت بقل اولاد صورته قلما macno kalena waa laga faa'iidayo. Culimmadu waxay dhahayaan marka aayadda mafhuumkeeda waxaa laga qaatay xuduudda jaldiga ama maxaan ku yidhahdaa jeedalka, mid ka mid ah ayaa laga qaatay oo qofka marka wax lagu dhufanayo ilaa xaddi lmaa in la gaarsiini kara ayaa laga qaadanaya. Fii bacdi lxuduud ay kusoo aroortaabaan waa mafhuumka aayadda laga qaadanaya culimmada qaarna ay sheegaan. Alxaasil marka ilaah wuxuu leeyahy wakhud qaada ayuu biyadika gacantaada ku qaada diqtan cantoob xoogaa xirma cawsa cawska waad aragtay markii la goynayay dhowr boqol oo ulood
hal wadah hadal laga xiraayo oo la dhigaayo ama la iibgeynayo marka cunto ama geed farqale oo marka la tiri wax madaxdiisa ay boqol xabo gaarayaan ama ay ku dhow yihiin qaadan fadrib bihi xaaskaaga ku dhuf waa bacda shifa markuu caafimaaday kadib walaa taxnad ha ku dambaabin oo ha ku maxaanku yidhahdaa gabadfalin dhaartii aad dhaaratay ama wixii aad samayna aad dhacday waa magaca ilaahay markii lagu adkeeyay guntantaana laakiin waxa lagwiga ah ama ismiga ah lama fulinaayo inna anaga ayaa allahu leeya wajadnaa u helnay ninka la yidhahda ayuub eebe subxaana saabiran in dulqaad badan dhibaatada ku dhacday xanuunka u maray nin ilaahay ku shukriy buu ahaa xanuunka xanuun adagaynu ahaa way sugan tahay laakiin xajmigiisa qur-aanka saas uu duduubay nicma waxaa barwaaqi iyo wanaag badnaaday ayuub alcabdu adoon isaga ayaa u wanaag badnaaday innahu ayuub awaabun waa mid alla u noqosho badan waa nabiga saddexaad oo lagu fisiraaya inuu yahay awaab daawiid suleymaan iyo ninka loo yaqaano ayuub calayhim asalaam wadkur xus ayuha rasuululkariim cabdana adoonka annagi ayuuba ayuuba ahaa idgori naadaa u dhawaaqa ayuub isagoo leh rabbahu rabbiga u dhawaaqaya annii aniga ayuuba massaniya waxaa i taabtay ashaydaanu shaydaan shaydaanka baad aragtay waalidii isagaa keena baadinimadii isagaa keena bani aadamka isagaa isku findeeya wax kastoo xun oo dhanba shaydaana keena walihaada nabiyullaahi yuusuf calayhi salaam markuu hadlaya muxuu dhahay min bacdi an nasaqa shaydaanu baynii wa bayna ikhwatii marka uu shaydaan isku faayadiray aniga iyo walaalahay faqul licibaadi yaquulu latii hiya axsanu ina ashaydaana yanzaqu baynahum saasuu alla leeyahy subxaana binusbin dhibaatihi wa cadaabin xanuun bay ugu taabtay urkud ku dhufa ayaa layidhi birijliga lugtaada waa haranti oo ciribta dhulku lagu dhufanaa sida badan haadaa waxaa meeshaa kasoo baxaya muqtasalu ama lagu qabaysa baaridun kaasoo qabow ah waxaa laala wixii jirkaadaad ka dareemeysa oo dhan baa ka baxaya kor waa sharaabun waa mid lacaba oo haddana baaridunkii bay ku qadaran tahayo waxaa laala wixi xanuuna ku hayay biyaha inay yihiin wax la isku daaweeya baa aragteen dhakhaatiirta biyo badan caba loo soo qorabo salamada dadkaas reer magaal baa dhaqanba intaasoo liter biyo maalinta day and night 24 hours aa lagu soo qoro dadka qaarkood waxaa badan cuntada angeegga cunayaan mandhicirka qalal cudurro badan baa biyaha lagu daaweeya reer magaalka aad bay u cabaan sama saa daradeed nin reer baadiyaha yaa waxuu u yimid inaga qaraabaahay rabaadiyaha markii caano iyo shaaha laga bilaabo sama xabad canjeeriyo galaas biyaha loo keenay ninkaan ma boqon ma gajaysay mid kale uu tagay haddana biyaha la keen war malahay ninka taariikhda ka sheegay war reer magaalka malaha waxbuu ka sheegayay alxaasil waxa iga waan ka goynay munaasaba maa hadalka marka reer magaalka marka biyahay cabaayaan taariikh qadiim inay leeyihiin halkaa ka gaar marka haadaa kani baaridun muqtasalun waa mid lagu qabayso baaridun qabowa wa sharaabun haddana waa mid lacabo waxbaa lagu daweyay wawahabna wacaasayna lahu ayuub ahlahu dadkiisii wamidlahum in lamida macahum inuu nin dhaqan ahadadii dunyada ilaahay sii meeshay ka muuqataa ilaahay baa ambiyada ilaahay subxaana wa tacaala aqlabkooda caruur bay dhaleen wajacalnaa lahum aswaajan wa duriyatan saasuu ilaah qur-aankiisa ku leeyay suurati raad marka ambiyada ilaahay subxaana wa tacaala aqlabkooda saasay caruur lahayeen qur-aanka lagu sheegay raxmatan naxariis oo mana anaga xagga anaga ka ahaatay ambiyada ilaahay baa la siiya dhibaatadaas ka qaadisteeda hadda loola jeedaa wadikraa waana liulil albaabi kuwa caqliga saafiga u saaxiibka ah lagu waaninaayana waan u samaynay wakud qaada ayuu biyadika gacantaada daktan canto fadrib bihi ku dhufa xaaskaada walaa taxnad dhaartaada ha ku dambaabin inna annaga ayaa wajidnaa hu ayuu helnay buu leeyahay eebe saabiran mid dulqaad badan isagoo aa nicmo waxaa wanaag badnaaday alcabdu adoon ayuub ayaa adoonnimo uu wanaag badnaaday maxaa yeelay innahu ayuub awaabun waa mid laabasho badan ilaahay subxaana wa tacaala utuugid badan waxaana ihi cibaadada mar kasta oo adoonka badiy darajadiisa ilaahay agtiisa kor bay u kacaysaa fitanta iyo balaayada adduunyadana ilaahay uu ka xifdinaya dadka qaarkood cibaadada waajibaadka waxay u kari la-ayeen sunankii bay dayacaniyo aadaabta salaada waxaa laga meeshaan uu ka baxay
isagoo wax shaqo uusan aadin, waa laga yaabaa banaankaas sida uu taagan yahay wuu iska soo laabanaya, haddaanaba qofka u fiican umuusan baraarugin baa laga yaabaa. Xaggee u socotaa, maxaad kasoo faa'iidaysaa adduunyadaa saddex hordaysa? Marka awbada waxaa la yidhahdaa waa rujuuc, aaba bimacnaa rajaca, awaabka bimacnaa rajaac bay noqonaysaa. wadkur xus ayuha rasuululkariim cibaadana addoomaha annaga, ibraahima ibraahim xus, wa isxaaqa isagaa dhalay, wa yacquuba isagaa sii dhalay, wiilwiilkiis waa qoys isdhalay, ibraahim iyo isxaaq iyo yacquubkii, ulilaydii awoodu u saaxibka ayani, walabsaari aqoonta iyo cilmiga waxa weeye adduun iyo aakhira lagu kala gar. Meeshan waxaa la ammaanayaa ambiyada ilaaha qayb ka mid ah, waxaa haddana ammaan gooni a leh nabiyullaahi ibraahim caruurtiisii, ilaahay baa tilmaamay fabasharnaaha biisxaaqa wamin waraa'i isxaaqa yacquub, waa saddex qof oo isdhashay. walihaada marka nabiyullaahi yuusuf la weydiiyey nabiga su-aal, yaa u fiicnaan badan bani aadan, yuusuf uu dhahay hadalka sidii loo weydiiyey saan ahayn buu markaa nabigu u maleyay calayhi salaatu wasalaam. wuxuu ku tilmaamay huwa alkariimu ibnulkariim ibnilkariim ibnulkhaliil buu dhahay, waa ninkii wanaagsanaa oo ninkii wanaagsanaa dhalay, ninkii wanaagsanaa sii dhalay, khaliilkii ilaahay baa sii dhalay. afar qof oo isdhashay oo ambiya ah oo jirkooda waxa weeye isku yaala, qoyskaas ayuu nabigu ku tilmaamay calayhi salaatu wasalaam, waa afar nin oo isdhashay afarka. walihaada markuu nabiyullaahi yuusuf hadlay daalika min fadlillaahi calayna wacala naasi, ayay kamid ahayd nabiyullaahi yacquub hadalkiisi, nabiyullaahi yuusuf hadalkiisa calayhi salaam. intaba maxaa yeelay nabiyullaahi yuusuf markuu saaleeyay nicmada ilaahay sii subxaanahu watacaala uu arkaya aabihiis, aabihiisii dhale, awowgiisii labaad, waa ambiye ilaahay subxaanahu watacaala ahlu towxiid. suuratu zukhru baan ku soo marnay, wajacalahaa kalimatan baaqiyatan fii caqibihi lacallahum yarjicuuna, addoon ilaahay wanaagsan oo athar wanaagsan ka tagaynu ah. ilaah wuxuu leeyahay subxaanahu watacaala, innaa annaga ayaa akhlasnaahum, qoyska hadda lasoo sheega ama ambiyadaas baraxtirnay, bikhaalisatin baraxtirin. qiro kale waxaa ku soo aroortay bikhaalisati dikradan oo la idaafay, ama bikhaalisatin baraxtirin. addoomo ilaahay u abuuray addoonnimada alle ayay ahayeen baa loola jeedaa. baraxtiridaasoo dikra daari daarti dambe xusuusnaanteeda, dadkaasi reer aakhira bay ahayeen, reer adduunye ma ahayn. meelo badanba waa ku soo aroori doontaa qur-aanka ka mid ah inuu ilaahay ku tilmaamayo subxaanahu watacaala, wabaaraknaa calayhi wacalaa isxaaqa. nabiyullaahi waxaa loola jeedaa maxaan ku yihahdaa ibraahim calayhi salaam. beelo kale waa waxaynaa ilaahi ficil alkhayraati, ayaga iyo jumlo kale laysku qabo, wa iqaamu salaati wa kaanuu lanaa khaashiciina, caabidiina ayad kale ku soo aroo. alxaasil marka dad wan wanaagsan oo tiro badan bay ka mid ahayeen, gaar ahaan ayaga ayaa caawo la ammaanaya. eebo wuxuu leeyahy wa innaam kuwaasi lasoo sheegay saddexdaa, cindanaa agtaanada waxay ku ahaadeen, la min almustafayni, inta la doortay kuwa ka mid ah alakhyaari, ee doorka ahayd, hal doorka ahayd, haddana dad tiro badan oo wanaag badan oo ilaahay agtiisa sharaf iyo qiimo kule ay ka mid yihiin. kalimada aslu lkalima almustafawna saasay ahayd. alxaasil waa kalima jamaca, luqad ahaanba marka ereyga sidaa lagu keenay, kuwa la doortay mustafa ayaa mufrada, mustafawuna saasay noqon lahayd. walihaada nuunka la kor dhigay almustafayni waa jamac marka alakhyaari ee haldoorka ah. wadkur xus ayuha rasuululkariim ismaaciila nabi ismaaciil walyasaca, nabiga yasac la yidhahda, laysacna qiro kalaa ku soo aroortay, labada luqadood baa loogu dhawaaqaa. wadalkifli dulkifli ninka la yidhahda waa nabi ilaahay magaciisa geliya ayaa qur-aanka lagu sheegaa, inta badan wax kale lama raacay. ilaah wuxuu leeyay wa kullun dhammaan oo ismaaciil ii inta ka dambeysay ah min alakhyaari, inta alla doorti bay ka mid yihiin oo ahl doorka ah. haadaa kaasi lasoo sheegay dikrun waa xusid la xuso dadka akhyaarta ahaa, warkoodana waa sida lagu soo sheegay. wa ina lilmutaqiina, intii wanaagsaneed jamac baa laga dhigay, waxay leeyihiin la xusna maaabin, laabasho wanaageed. oo maxay tahay? ilaah baa fisiray subxaana, jannaati cadlin waa nagaadiga beerihiisa, mufataxatan iyagoo loo ballaqay ama loo furay, lahum ayaga al abwaabu iridada,
جند الباب هذا حديث صحيح ابو سوره سيدد الباب الى ذاي حديث ابو النبي فعد عليه الصلاه والسلام هذه اي كلام ما هي سمينا راحتها اي سيده ودقين بالله سيتي الماما متكئين فيها جندوا يكون دقيق سنايا وقفك وعلى قادنا يا دون قال لي ما في عنه فريا ظروف مرق الدنيا يقتاغنين ان لو انكر هذا راحة وموجي النسين الرادي ولهذا أرك إسلام الله هذا حافظ بحافظ إكسي كلاس الرئيس حق النولج وقاعد هذا وكال كلاس مد هذا قلب تحلس عيبر كورا قل وقال ما إيش كل حان من يقول آخرين هل تعب قصلا في رأيش كبار ما إيش ما حقوقنا لذلك وقلنا كبار أقل يلبس شاهد الحلقية ما إيش أقل لهم بغل مركوية كنتظر بغل مركوية aanu gudaraa wabiye aan wax la soo daa laakin klaaska waxa laga gadaa bas waa business maxsaba jannada ilaahay baa waxaana ka qaalis adduunyada hadii aadanka inta wax yar la sameeyay ku sameeysteen ilaahay wuxuu siinayaa kooyin arag mar muttaqiina way ku dangigsanayaan fiha fil jannati waxa ay ku fariisan lahayn horan u soo maray fi suurati arrahmaani azza wa jalla وفي سورة الواقعة وفي سورة عن سورة سورة هل تك حديث الغاشية على الأرائك على رفرف خضر وعبقري حسان وحصول ما كل دون على الأرائك سورة الإنسان اللبعولة يدعون مركب حوية لنعيان بوصف عن مركب فريستان فيها في الجنة الجنة هذا بكل فاكهة وحفظت أو لغوك مع عمسان فواكه ذا وعمتذا أن لويتها لقرن baahida rasmiyeen loo cuno mar alaala markii la rabo raashinka weyn in la siisigo waxaa la keenayaa saladii waxyaabo yara la soo daanoo markii dhaqaalihii lacag ay jirta haddii kale baahi jirta hal mar la soo dhigayo wax wax yara qolo laga siiso saa daraadeed marna inaan ii sheegan maleyna nin macalinka anaga ahay baa wuxuu martigay Nouakchott ama galbeedka Afrika wadanka ku yaala Mauritania dhaqanka dadka way ku kala duwan xataa Soomaalida dowladeed ay ku kala duwan dadka qaarkood waxay soo hormarinayaan bun iyo qodar qodar iyo cambuulo iyo waxba la soo hormarin bariiska gadaalna lama reeyin ninka garanayn oo ilaa cashay ku dhaafin ada cambuulo iyo qodar ka dalgayn mi lagayn waxaan kartaa mar ninka ay qasatan la wiishay goolada qaar ay ka jirtaan walaa qaarkood aan mar rajinku in la soo hormarin dadkiyaba kala dhaqan sheekh markii nin masaafir oo aaday uu raacay meel dad nool oo yani wax haysta ay sugi maalin khaasatan dhulka waxaa ku badan curfiga ama dhaqanka marka martida meel baa la fariisiyey sheekhana wuu sheekay ninka waa nin xijaazi ama carab qasim ku dhashay anta dad leh kana gabar duul waan lagu mutelkii la qalab ii bii ijaari caano ay raalaga ninka waxa uu ka dhigay abaar markii la sheegay sidaa in aan iska talbad barashin ku weyn saaxiibada weyn ee la geeyna arday ku waa la yiri waa qalade ay u jeey wey saaxan oo allah ruban oo sheegay inay kal sheega ama kala duwanaashada bani aadam wax badan oo kamida hatta maana ri cilmiga luqadda iyo tafsiirka iyo fiqhiga ba qofka aan adduunyada kala beddelnaashadeeda noolaan garanayn wax badan uusan fahmin baa laga yaabaa sadaradeed bay Soomaalida inaan dhul marin dhaayo male abdan aad ishaad ku dareemi karin ishaad aad ku arkaysaa laga maskaxii cilmiga aad ku gaarin alhaasil marka ayada sida ay u soo wartay arag bikulli faafahatin wax lagu raaxaysto kulligeeda waxa la cuno marka lana waa soo sheegina cuntada jannada gaajo loo meeno tamashleeni raaxa la cuno gaajo kama jirsado nabi nooshu alayhi salaatu wasalaam wa sharaabin abitan wax kasta oo lacaba ama kulay lahaadeen ama qabow ama dhanaan noocii raban bay cabaayeen alla wuxuu leeyay wa cinda maxaa agtooda ahaatay meel wanaagsan oo raaxo ka jirta haddii wax lagu cunay shahwo baa qabanaysa wa cinda magtooda waxaa ahaatay qaasalaatu darfi isha kuwa ku gaagaabiya meeshii ilaahay uu talagalay ama isha kuwa gaagaabinaya ee aragtidooda ayna ahayn dad indhahooda taaga boqolkiiba boqol kuwaas oo haddana atraabuna haddana isku daa qaasiraatu darfi ayada kalena waa ku soo marnay
وحالهم وعلي حور العين كما أزواج الجنة سيد الدمر كالدنيا أو كل ما فضل كيزا ننفقوا إنك تيسي كعرارتها محاس كيسي حق أي سكفر إيسا الدنيا لله كالزمان كالر كنت قبتا شلين تاجر حلقية الله ما أنتو شليني شلوين إن أي وحكة لها دانا مسكحة دائدة سوى كلام بالقيا وحدة مرماية يعني بقول لك بس عشان قال قدام كذي وحلا نورمين وار من كم وان نعه اللي يفر أما نهر كأيوب هم كده ده هاي سيا مر كورا لقي جابين مهر كقالة ولا يوم دم بالو مرمى أما آخر وحاسيته مجرى قف كستنك إله سبحانه وتعالى كده في إذا نهنا أرك ما يسوى ما نهاي زته إذا إذا كون أحسن زوجها نجرتا سدرت ده غصر الضرب حور مقصورات في الخيام والصوم ومعنى لبعض وزي زايدين هل بحولي هذا وركاز الله صوشيك أيام ما وناقية توعدون الذين بلنق هذا اليوم الحساب حساب تمان انت هذا إذن حساب تباك ذا المريض وعلى سهر مري نعيم هل سهر مري وتشويق يوم فرح قلن إيدي رقلن هل بحولي إن هذا كان لرزقنا وديفن تاندي أما وحي آن بحن ونعمة أخ ما له من سونا لمن فات قوي الدنيا نكو تاجر سنهدي لويدي على يابا نولش تاريخ ده معلوم فرق بين اسقا جيسناي با دركاي ما على يابا معلومك بعد بعين اي استوقت اما اديو غانت بو هيسا لا يابا عذر ديه وحيا وكل اني كامن عيان اما اديو غانت بو هيسا ان ده لا يابا وحي مري مر لبات رقرش كان بين كان اوبته ان غداي هل هو له ما له من نفاد أيد سورة الواقع إلى معنى لا مقطوعة ولا ممنوعة صحيح بيلد كما جرت وريا بيلك أبو بدن إيسا إيقاد أفن تاكبا تاسنا من جرت ألوح إليه هذا الأمر هذا أهل الجنة هذا ابتورك وذين لغوشي واسدا هذا وحالو استعمال يوران سورة نقصو أرو تلو جير للفصل بين المذكور وما سيأتي أما وحكا دم يمعنى كلاك بالعبنائي قال تعالى واذكر حسن عبادنا أدومها نجا إبراهيم إبراهيم وإسحاق إسحاق ويعقوب ويعقوب أولي الأيدي أودكو صاحبك يعني ولا أبصار علم يقر شد أبي إنا نجا أخلصناهم برحترني بخالصة برحترد وذكر الدار دارت حصوص شديد دارت محيتها وآخرة يوحي الله سبحانه وتعالى كشيء اللهم عليه وإنهم أخيار تاسع عندنا أكثر ندى لمن المصدقين انت لدورتي ويكمدين الاخيار الاخياري هالدورك واذكر حسن اسماعيل النبي اسماعيل سقى عياد علي واولاد ابراهيم عليه السلام اسماعيل اسحاق ويا ينتقوك يعقوب بن مركب والم المهيس الله علي واليسع يسع انك الاله وذا الكفل ذا الكفل انك الاله لو ذا قران كما وعد له شيخ اكثر من سوره الى سدع سوره وإلا قصدوا ذي لما تلما من إلهي بايقان منهم من قصصنا عليك ومنهم لم نقصص عليك مسومرني ألا بحولي هذا ورك الوصف وشيء ذكر ومحامك لذا هو الشرف إيو محامك لذا هو نعمي حسوس حال حسوسنا يا تتكاسي شرفت إقيمها إلى أيان أنك أن لدونا يا إنا قضينا سيدة ما يلو بضم أخوي ما لدون تغرام ذكر وشيء قلت لشيء مناغبتي وناقي إلى أيان وإن للمتقين أنت على كبغضي لما حسنات لا حسن مآب لا عباشة وناقض حسن المآب دور سورة ذبك إيمان دون وآخرة في عام جنة ذي مغفرة ذلك ذهل ولجيدة جنات عدن هل كسالوا تلمامي أمره في سير حسن مآب نقاشة باريه ذو مفتحة لوفري أخيار تاس لهم يقع الأبواب الباب ذا الباب ذا سورة الزمر آخر كذا وقصوا مرني وفتحت أبوابها كريه أدقان تدري شذا هذه اللوحر يعني عقليا بني آدم كالظروف تيسي مركا وقوق ياسم مفعن إن بضنا قمدا إن أمالو كان نفسه أبو بذها وحونها كوريك تهنا وحكش النادة يعني نافتة إني إلا غاقضي كفر عند هديك اللي بذها وحبا قصوا البحر وعليل قاس نافتة سيس كل نقنيس وحب قريقه واسبدل يا سير كيس أمو قريقه هذا ديس واسبدل صدرت ذا وفتحت أبوابها حتى قرن يسامرها عقل بني آدم كسيد إله يقول العين حتى الدرين كبني آدم إله سبحانه وتعالى وليه الباب ذا ذا لنا الله فري تتسدد الباب كبد قلدون
Nabi Muhammad Shallallahu Alaihi Wasallam Abu Bakar baa kamida dad kale taana kamida oo tira badan oo dadka Ilaahay dartiis u jecelay kamid yihiin fahum shurakaa oo sidoo Nabi Alaihi Wasallam Allah ayaa wuxuu leeyahay todobaadana way la wadaagayaan halkaan ay kaliya ka gali doono hadis sahiba uu soo aray Allah wuxuu leeyahay mutakiina way dhageysan doona fiya jannada gudaha goobaha raaxa iyo tamashiin loogu talagalay يدعون أيها ويرنا فيها قواها لعدودة بفاكهة بكل فاكهة وحل عنا الأمانتيس كثيرة تربض النوعية ذا قابك أيتهي إيسي ذا يوضى البنايان وشراب محلعبا مرك فاكهة عن تذا جنة وحالوه ما عابي قاج الله عنا ما بلغو قاج وذا سيدة أدل وسؤالات الله عليه وعنده مرقا أكدود وحاات قاصرات الضرف أرقا كوكوكا قابناي waasoo marne fil khiyamin ayad kala ku soo marnay ama ragooda meel ka fog aan fiirinay ay ka soo horjeedaan irnaata adduun urunkeeda iyo dagaalkeeda baan hadii la baahdana dad baa dagaalama hadii la dirgana dad baa dagaalama kuwa lacagta leh islaamo ay qortay isugu jira kuwa baahnaa waa miskiin ma ka tagi kara saaxiib la weydiina arimaha waaris isaga miskiin isaga fasal kara mazaabila la soo kara samaan لكن نجا آخر وقت عزيز كمان جرت وعلى الوح لو بان إله بسيء راح يتمش لينا إنه أهول معهم كده دية الوح لي أتراب هو سوس كده أترابك وحلو تلمامي ما دون الثلاثين صدن سنة وح كير أيا لو تلمامي ولو أثرت لو رأيت من جر إلى صدن لو رجع أي كلا شيء غيان الحاصل غران كتير بيجاسو شيء كده بس كده فوارق ضحيتها نور الليل labada qof hadii ay kala da yaraadaan in badan wadaadooda ay kala hooseeyso in badan nolosha saameeyay beelada in badan oo kamid gabadha haye yarko la guursanaaya naftooda saameeyay beelada waa dad baa ilmaha ka beejisaa magaalada meel ay ku dhigan tahay arkay zakir ku noocaas waa in la dagaalmo fama hadda anda ay jalla la guursan kan haday falaad xumo sameeyaan jeeskooda mal la xamsan ayo banaankaas fadhiyo xumaan faraad loo jiro waa arxaad kooday kamid laakiin gur samaa ma yimi barwaaba gaaray waa ugu amaan soo arday noo salaam dhahay taas marka waa xaaladii gaalay sheydaan la weydiin taas ama akhira soo ma la xulay atraabun kuwaas oo isku daa dadoodan ay tahay dhalinyarnimo ayadu badan baa ku soo maray si guud ahaan mafhuum aha alaw xulay hada kani ma wixii barwaaqada iyo naxmadu تعدون الذين يبوه اليوم الحساب حساب تمان انتهى إن هذا كان لرزقنا ليفتا نذي إي وحي برواق ذاها قون قتل قل أدومها نقا ما له من نفاد لما شنو مسونانا هذا أهل الجنة وركود واكاس الوصو شيك وإن للطاغين كو حق البي كبرك يا قوغ كبتي لشر ما بالبأسونا ذي ما له الله تماشي وحفو شمعنا شر ما أبي حزن ما أبي يسكسور جدا شر ما أبي وحوي جنما جهنم نارت الإرادة يصلونها ويقل دوني كوكوبن دونا فبئس وحاباس إبل بنادي جهنم ألمي هذا ما يلي سوكوك له هذا كاسي لصوى شيء فليذوقوها للدميين ومحويه حميم كليل ووحكل العام كل إيو غساق قرن أما بارك الله يقان مريلي qasaaq marka waa sadiidu ahlina xarunka jirkooda markuu guurto ka daadanay wuxuu wax nool dhacaanka korkooda ka baxay bayusqa minna yan sadiidin yatajarru wala yakadu yusighu wa yati almaut min kulli makan wama huwa bimayit wa akharu qiraka law haku sawarati wa akharu aw amr ghiridi sibaka min dahi wa alamun adab alamka su akharu kal wa min shakli kana isa wa kala kaasoo azwaajin adana noocyati rabaa kufirs waxay ku jiraan naar jahannama la yiraahda biyo kulula la waraabin caarun ki jirkooda ka daatayna waa lagu celin afka loo saaray cadaab kale oo noocyo oo tiro badan oo ka lamid xagga dhibkana way ku jiraan in badan oo soo mar garaaca la garaacaya kamid hadalku xumo lagu leeyahay kamid su'aalaha la weydiinayo loogu jawaabin ay weydiinana loogu jawaabina kamid erayga xumo lagu leeyahay la leeyahay إنهم مافذون خالدين فيها أبدا ذوق إنك أنت العزيز الكريم هل حرتانك اللي حرحرها يا كميدة
إذ الأغلال في أعناقهم والسلاسل يسحبون في الحميم ثم في النار يسجلون هذا كنا عيدي ستلد بضن قارك ميد واسوه مرد هل وحولي هذا كان فوج وحوي وكوح مقتحم عريسنا يبعكم أي يجب لك الشيخين سبحانه وتعالى نار ملا المرك اللقاي سيد لو قينا يا كوح كوح با لو قينا يا كوح دي مرك كسي جرتبي ملائكتي خزانة إلى ذا أما يجب هذا الله ملائكتي با الله هذا إيش أنت هو صبر إني ملائكتي الله هذا يا ما يجب عطك هذا يفهم إيش ملائكتي نايم جواب إيش مرك قرامة رياء إيش سؤال ويدين إيش أي هذا الكود فهم يا لغة هذا ويسفهم يا يجب ملائكتي بشر كلا هذا كان فوج وكوح مقتحم جيرا يا أنا عيدي سنة معكم هذه كل جركين كوح عصبة لسوق النارتي أيضا ويقالين إذا جهنم وانصومر يوم يقول لجهنم هل امتلأت إذا بقالين الله عوب الله قاد لا أم لا أن ولا وانبوحن وانبوحن يا لبوحن يا جهنم عشر فائدة أظن يسكوا ما نتوم تا سيدة رادت بيلين لا مرحبا بهم لا مرحبا من الواسعة يكسوا لوادان بهم أيقوا مسؤولان فحي لأنهم أيقا صالوا وحيق لنا النار النار وروح عن حقي أصوى سعودان أيان دارنا كوه لو كزيجي رسابحي ما يلبس هو بلغ بتيك أصوى سعودان حي لنار بي أصوى سعودان وحا ما يجمع أكهم إسلي يا بي قالوا كو نار تلسوك لنا يقوح دبا وحي لهاي بل إننا نقص إذا نورك إذا أنتم هذينك لا مرحبا بكم ما الواسع يسوى لوي وناسن الله إذن مسيحه أذنك أنا ما هيستين بحيا لأنتم أذنك قدمتموه نهار سيد لنا نارتا أذنك أيها نسوق لي أذنك أيها السبب نوغن نغضي سورة غافر من كسوم ويقول ضعفاء للذين استكبروا إنا كنا لكم تابعا فهل أنتم مغنون عنا نصيبا من النار فبئس وحاباس إبلبنا جهنم نارت لذا القرار من الوسون عنه قالوا وحيدنا ربنا يا ربنا ربي قالوا هو ذنبا يا هوارتمايا من قف قدم لنا نوس أغرسي هذا عذاب كان فزده الله وكل عذاب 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 كاس وضعفا لبلبا في النار نار تبوذيه إلى عذاب كبت بالعيد ما شاء نسوه قال سبعي الآية نار تمر الله لما خيبو ذا قال لما أنتو أي قارش في الفيرين آية وحاسوا المرك أهل نار كيني يسقرن دونا قال تعالى وقالوا وحيدا ذي وحانها يكووينا أو محنقر هذا شركة ذا مشركين شركاء يا جرت مركا مشركين توقوا وحدة وردة شركة ذا نوكووين أما كوارا وكوارا أنا غرانقي كسوارو مركا كوو مطبوعين تاها ولا دوز عدي مدح نمها كوهر كعنا ودقنا كوهر كعنا إي حوالا وقالوا وحيدا ما لنا محن وقوعا ولا نرى وجيدا رجالا رك كنا أن هنا الدنيا جذها نعدهم كوا كتري من الأشرار انتهى محن قد الدنيا كل ذي جرني تد أن نجا أن كفان جرنيا تد قابدر أن محن الدنيا سن إن إحنا أن نجا اعتقازنا محق دعيم أركين ما أنت اتخذناهم وحقيا لنا سخريا وحلقنا الليل أمام سزاغد عنهم وحاك اللي حتيو إشا زاغد وحاك اللي حتيو عنهم حقو ذا لو صاروا أركتي يذا نقا إياك اللي حتيو عيدها يان تدع نقا ذو يمرك الجول تدحولي تود لي سنو بابا سن وحقرنا وأركي جل بابا يشكل أنا هي لو وامتك تدكاس ما تدو ناكسن وأنك نقا في عم بيا هنا أنك كردرين سخريا أو سخريا أما أمس زاغت عنهم الأبصار إيش أنا يا بخون له بل كل أبيهم بنات مي كجيران سازي لهاي قال تعالى إن ذلك كاس الحق وما يتسوغان وحال موسى الشيخ أيضا لقصوا بالله وإن للطاغين إلا ما يشد حدود لحق وما يتهبال كاسوا تخاصم أهل النار نار تدد كيدا مرن كأي مر بدونا مدحا يسيق لدونا شيدا باورك بلا بدونا وقال الشيطان لما قضي الامر ان الله وعدكم وعد الحق ووعدتكم فاخلفتكم وما كان لي عليكم من سلطان الا ان دعوتكم فاستجبتم لي فلا تلوموني ولوموا انفسكم اما ما انت ذا لتاغيه وعدها ما انا بمسرخكم وما انتم بمسرخي
إني كفرت بما أشركتموني من قبل خلاص الكاز هذا الكدمي قالوا المركب قالوا والقول الكدم يزيد كسي على عليسا قال تعالى هذا أرنك واسدا لغوص وشيك وحكو الريبي أتالا أهل الجنة الشيك هذا هدار ربزيد واسدا لغوص وشيك وإن اللي طاقين كو حد قدبي وكبير ككبتي وحين ليه إلا شر ما أبن ما الله بتتام وحن جهنم أي لين يسلونها ويكب من دونا فبيس وحباسي بلا بناتي علمي هذا ما الله بتنا نار جهنم أو باسي بلا بناتي هل وحلي سبحانه وتعالى هذا كاس لصوشي فليذوقوه أهل النار هذا نبينا حميم وكليل أي وحاوي شراب حميم وبيا كليل كوذا وكليل لما نعفيه بيه مر الله لمرك ويلك الوشب وأدو كل شنقن بي سميا هبن بي بحنايا أما فرفر باك صباحا ويقايلنا يا بيه ويلكنا بحاوي شنقن بي بحنايا وغساق قول شدا أما وغساق وعار سدا أيضا سو أرود آيات كليتا في سيريسا غساقا وصومر في سورة النبل هي سورة بسوك سو أروري مركوا سديد أهل النار وعرمك كدادنا يا أهل نارك أي لذا فعنك لذا غساقا وآخر ونعك وحوي وعذاب كلي ومن شكله كان عيسى أزواج نعية ربا نسوي جل مركا نعي ذاس وحس أيضا سنقصوا مربا كميدا وقراعي جيد تنك قربا لجيدا يا نار تلو جيد ثم صبوا فوق رأسي من عذاب الحميم فعكوري و جيدتان فاعتلوه عن كذا إلى سواء الجحيم فلك مرك الأول فتال الحرايا كسر لسي جيدة نار تدحتين أنت سعى ذا وكل دون بام عن كذا لسوقين في سورة الحرم وسومرني إن الحرايا ثم في سلسلة درعها 70 ذراعا فاسلكوه أنت سعى ذا بقول ريسي ألو علي هذا كان فوج وكوحبا لقده كوهر وزيجر مقتحم عريف سنايا معكم لجركين كو هرب وحيدي لا مرحبا لواشا هي ميل واسع بهم كو مسؤولان إن كاري قد عد محايا لإنهم أيها صالوا وحي قال النار نار بيسو قال صالوا نار نار كو قالوا هل قصي نار كسو قالين محاق أشك يعني ميل في عهر مصور ريسا قالوا وحي لأذن كو سيدا لغير بال إننا نقا سيدا نور كيدا دا أنتم أذنك لا مرحبا بكم ميل ونأسني المسلمان ألنك وميل باس أسكسي جرتهم أنتم أذنك وقدمتموه نوسو هرسيد لنا أنك فبيس وحباسي بلبنا ذا القرار أعيد سيد الفام أي سورة النوم الأخر كذا نكو قاري دون تدك الله صور ساري وغهر ري وغتك ماذا حذاءها تدك تدك من جري ويوم يحشر من كل أمة فوجا ممن يكذب بآياتنا فهم يزعون قلب كستا معهم كلا ذا قلب شربا ندبا لصور ساري مركز أبنا كلوسي بعن أي قاس أي الروب الله يا مركز ماذا حدا سيدة قاس كبر في أود اسمه ليناي على صهر مرن صدر عدد بملك استمر في رزق إن الله قد حكم بين العباد أي قاس إن له بتاعي الله وحده سبحانه وتعالى فبئس القرار فبئس وحبازي فلبن هذا ملو نجاذ جهنم القرار نجاشة أم سكن عشة مشد إذا يوم بس فلبن قالوا حير إذا كود من ربنا يا ربنا ربي كانوا منقف قدم لنا نوس وارسل هذا عذاب كم حسدوا زيادة عذاب النار وضعف الأغلب في النار النار تبدي هذا النار كرب سيدا مركوا لكم لنا يا عذاب كان إنه نعيل يا أمة ربنا يا عيد بدم بك سومر وقالوا حير إذا ما لنا محن أو عن لنا رأن وجد رجال رب كنا نهجر نعودهم كوا كتريا من الأشرار أنت عنهم أتكان لي ذجرنا الدنيا الآخر ما تهدي لي من وجهنا نار تمحى معي أتخذناهم سخريا وحاكي كي لن يحلق جس جسا أما مسزاقة وحاكي لتعامل حق وذا لو صار أربت يدي وملبي كل بيه نوعي ورجل أساسي الله إن ذلك كاسي الوزو شيء الحق ومسوا تخاصم أهل النار نار ذاتك مرن كوديا قل بحاتل هذا رسول كسوبان وإنما أنا نقل منذر المدقى يا ناهي إنما إنك لمح ما هي أنا نيجا منذر المدقى يا ناهي ومدر صدر سد ربي جي صدر سد هو نذير أذنك أيام خير كان إذا فرأي حمان تلجنك قدي وما من إله متحق الوعاب من جري إلا الله أعلم ويا
عليه العزيز عليه عليه الوحيد كلي عليه القهار أدومدا كخصباي قل وحاتل هذا رسول وسوبنا وإنما وحك لما أنا منذر مدقا ينا وما من إله حق وعبد مجري إلا الله وألم وين عليه الوحيد كلي عليه القهار أدومدا خصبه رب السماوات عليك رب وادي والأرض دوليا وما بينهما وحود حي علي فبا ودحي حيوانات بدن او بني ادم ان هبا كن الملائكه غير كده فحبدن با كن سدرات بدن ملبا سو بني سب له ما في السماوات وما في الارض يلبا با سو ما الا ولي وما بينهما على علي دول وحود حي ولي علي العزيز كون كي سو دان كاس قال غفار دافته بنا قل حاتل رسول سبحانه هو كان نبأٌ وعور عليهم مغيباً ضمير في القرآن كان لعلنا ولو أن نسوه شيئاً أنتم أذن كان قريش أما قالوا أنتم القرآن كان عنهم القرآن كحق سيئاً وعددون كجيسدين سأسأل الله رب سبحانه سيدا قد بال لي النبي القرآن كان وحوين ونبأ وعور وين بذن عن النبأ العظيم بيلا معنات وحوين إذ إلهي كرنسي لكن هو كجيسد حقي وكجيسد ما كان إيمان لي أن من علم وحقنا نبي لم ذي بالله سايا تسال بالو وعدينا بالملأ جماعة أما كوحد على سبيسي إذ قر هو علم يخصمون إبر مايين إن يوحى ما يوحى له وحي إلي أن إلا هذه لي وحي أنما أن إن كلمة هي أنا أنبوحانا نذير مدبو وين ذي سعادة نبي عليه الصلاة والسلام فوحى إليه كل قوة سألك بيننا يا قرآن كشان يسوى وين أذنك وباك جيسنا يا مويا أنين إن النبي أهو عن كو دليل ملاك الله مركي مرميسي وشيريسي ملأ الأعلى هذا الشيغة هي مرلبة بك صلى الله عليه وسلم عشرك بديه سورتك الأول كهدي إله نكرسي وجمع على إله اكتساهت ملائكة مغربين تبالي لها sida anaga meelaha khayrka nagu kulana bani aadam bay ilaahay agtiisa ayagana yihiin almalak dadka waxaan ku idhaahdaa akhyaarta ilaahay agtiisa waa malaa'igta kuwa u sharafta badan oo muqarrabiinta sida xadiis badan qudsi iyo keyrka lagu soo aroortay oo maxay ilaahayeen id goor qaala rabbuka rabbigaa wuyii wixii laga murmayaabal cadayn id goor qaala rabbuka rabbigaa wukiin ilmalaa'igti malaa'igti إني أنا الله خالق ومحن أبو ريا بشر بني آدم من طين ضوء ينكسر هنا يا بني آدم نور ربا ما دد أنك أي سين دهنا الضوء دنا يا له جدي ما دد أسمار كم يا رب دنا أكو سوام رني بني آدم كأصل في الغيس عيدا يا له عوري سدرا دد ديجا نهان يا نول وحن ترابته نهان بني آدم كم نغم كرا وحن كلا دهنا تمشليني وريك يا علم هذين وحلو آدم أجن ترابته لا لأنهم كمان ولا كم الله وحوله سبحانه وتعالى فإذا سويته إنسان كهدان أكيسي ونفخت فيه أنك وأخوه من روحي أنا الروح دي فقعوا دعا له إنسان كساجدين أذنك وسجود فسجد الملائكة ملائك بسجود كلهم دمان تدمعون إذن كن إلا إبليس إبليس نكل إلى ذويان استخبر إبليس هو سوينيسي وكان وحونك من نغض من الكافرين انت اله حك عن سيرته امر كيس نجب سيبك من نغض انت قالوا ذي ابليس اي عن كازك بابا اي قالوا عاتل هذا رسول سبحانه وانما ان كلمة انا عليك منذر من دقانها وما من اله حول وعبد وجل الا الله اعلم وين علي الوحيد كلي الغهار ادوم ديسا كو خصب اي قضيه سمرنتي سمل لا لا إله إلا شو مريم أي مرايا وحك السنة السجع يا مامل كذا إسكال ربي بحاوي قرب مري كرتا سدو حقوت لك علي مجيرتا قضاء أدو مدعى سياشا إله بي وهونا يا ومحايا وحنفتك قاضي وإسر وحليفنا وإسر وحاف مادنا وإسر ومحسينا وإسر ورانك إله سبحانه وتعالى مجارد قدرك إلهي بأمري سيدة دلالة قهار كما يلو بأبقى سوامرني رب سماوات وعير ليال ربك أبور الله وما مولاي والأبير ليال ربك وذي وما بينه وما ينتو دحيج العزيز ألوكي سولا كحوبا الغفار ودمي لا بتام بذن
مرك عزيز بمعنى القوة إن يتأين وأمرني عزيا يا شرفي ويننا ومع ذلك هدنا ذلك الله وغفار وقول أفايا عدو منيس وحق ويّر هذه كتابة كيانان وإني لغفار لمن تاب وآمن وعمل صالحا ثم اهتدى أي سغناتي قل حاتنا هذا هو قرآن كرسول قصوبنا نبأ وورع وعظيم وين بدن حق مكان ذي شرفت قرآن كواحوين أنتم أذنك عام قرآن حق يسمع ردون كجيسناي ما كان لي أن يمسكنا من علم وحاقونا بالملأ كوحد اللو علم يشأل على سبيس وملائك إذ قول يختصمون أي برمائين إن يوحى ما يوحى لم وحي إلي أن حقي إلا حدي إلا وحي إن أنما إن كلم يأنيك نذير من دقي أمبانه مبين إساق النبي وحيك معوريا إلى حبا قصوديجي سبحانه وتعالى أي سيدة كنت المابين اختلاق إيا أساطير إيا وحان جرم بيقورت أقليا وحسال بيننا إيا إذ قول قال ربك ربك أمير الملائكة ملائكة يعني خالق روحان أبوري بشر وغني آدم ومن طين كأبوري فإذا سويتو هذه أنسيما فسواك فعدلك مهلا بباك صورني أيضا أيضا لما أنا تاسع كم يدعي فسواك فعدلك في أي سورة ما شاء ركبك مركة الذي خلق فسوى في سورة الأعلى أيضا مركة تصوية شيء يسد بله وأبوري إن قضاء أسر فيه خلقا أن الله ما يستلم خلق كل شيء أما أحسن خلق أن كل شيء خلقه وإيمانه تعالى وأنا خفت أن أقفه فيك إنسان كالبديس من روحي الروح ديدا الله أي إسود ذي من روحه وإيمانه تعالى فقعود عليه إنسان كساجدين وسجود تعظيم فسجد الملائكة ملائكة وسجودهم كلهم لما تجمعون إذ الكب إلا إبليس إنك إبليس ما يعني استكبره وسوينيسي وكان مرحونك من نقض من الكافرين إن تحقت يدي إبليس ملائكة أفراد الموضوع لحيسا إني كالدوين أيضا مران كالرب الله أيضا إلى سورة البقرة أيضا لقارة طب سورة كمدى الوشي دونا إبليس كو عاسوة ملائكة الله إنه باريال سورة التحريم باب صور لا يعصون الله ما أمره ويفعلون ما يؤمرون إبليس وأمدك وبدعان روى عاصي ملائكة الله إنه باريال بل عباد مكرمون لا يسبقونه بالقول وهم بأمره يعملون إبليس وحبون على ملائكة الله وهم رشا وعليا ندقي لك ونألايا أعود دليل فحاوي سورة الكهف وقال له شيء سبحانه وتعالى أما سورة الإسراء وقال له شيء سورة الكهف حاوي كده ذا أفتتخذونه وذريته إلما يقول الله يوح أحرم ما يقول الله يقول واتر ما يقول وإسر الله إبليس ما تدل لك أبوري ملائكة ويكد وانت خلقتني من نار عشر كيكو إيمان تونت ملائكة إله النور بالا أبوري حديث صحيح أبو سؤال ملائكة ما تدل لك أبوري حديث صحيح والنبي كشي عليه الصلاة والسلام نور بالا أبوري مسألة أفراد أصل الجنس إبليس كان حقيقة كسر جنس ملائكة ما تدل لك أبوري إلهي نور كسوك أبوري هم كسر النسل هان أيها ماشي سيقل أيها ونور لأبوري أساق وحقل أيها مركة وحلو يا خانة جن أي قل أيها أبتركيس ملائكة أنا عدي قل أيها سمع جرسة أفرت أعلم ذي سوق لابا حاسي أيها وباريا إلما أيها دلا ملائكة وحمد ألان حوين ما بدك نما لو نما لو ذو ما وأبحيهم العباد المكرمون إلى المسجد وجعلوا الملائكة الذين هم عند الرحمن إناثا أما عباد الرحمن إناثا أشهدوا خلقهم إبليس مركم حسامين يا إلما أيون عليا قال أن يكمده الجن إلا إبليس كان من الجن ففسق عن أمر ربه فتتخذونه وذريته وأولياء ملائكة إلى حمر الشيء على معاززة هذا أم حلق أوري نور إله سبحانه وتعالى أدوم ديسة ونأسم أي وتر بذينه مركا أفرت أجمد إبليس مركا ما شاء إذا حال دل لأهل ملائكة عالم كالسرع يكون الله سيدا نقا بني آدم كان الله دورت دورت مع ذلك ملائكة الله دورت إركا سيها وإذا سين يكون الله مع ذلك بني آدم كلفته سبا سمده لقي أمبيد إله
هبينك النبي إلى العلمي أنبيذ الروح دوذ بسماوات كالغتوش آدم بألا كلمي عيسى لا كلمي موسى لا كلمي إبراهيم بألا كلمي وين السلام مرحبا بابن ونبي مرحبا بالأخ الصالح والنبي الصالح ستوس إبلاد سرور ذات وكشي كينا عليه الصلاة والسلام ملائكة إله عوي ما لبي سودة قيسا ترابتهم بين أحسرتا عوي إيمان صدر هذا دم الله كوانا وإيمانا يم كوانا غاركون بإله فرقان لكن ديغان أهان ترابتوا ومن آدم يغير كينا ولا حقا سنانا وحلوه تلقلي ملائكة إبليس حلقا سميشا سوكونا ولا سيدا سأل سبحانه وتعالى يموشيك قال أبو حيري يا إبليس إبليس وما منعك محكودي ذي أن تسجد إشكال كلا إيمان دونه إبليس ما دام ليدي فسجد الملائكة بركم حال له ذي إذ قال ربك للملائكة إبليس سبحان للملائكة كمدة هديه سان كمدة هنا أمرك أسمى سوء جود جلايا وسوء جود جلايا على كل هذا يوم كيسودا ملائكة هدي ليدي كوني أهان السجد جنسي غاس خضابك وحكا سارا يا مالك أداما لله علي قولي ربحانك لدى تسالا هان داتك مسايدك جوغ هدي لدى انك مرتدك وآيونك ديغان هان وسيه جوغ او نو يشمرين يسا ملائك تاس ايالا حالي ملائك تإله بو يسانا نقول احنا عالم ملائك تهدي لله علي يا الله يا رب سبحانه وتعالى ميل أن لو درسنا بو مرك لك هذا الكاس ميل أن لو درسنا بو لآدم قال تعالى يا إبليس إبليس وما منعك محكار يا بي أن تسجد إلى سجود لما آدم خلقت أنك أوري بيدي نبي الله يا آدم كعنتي أهبا يا الله أوري الله يا كعنتي سوى أوري سداس أيانا قرآن في إسنة دمائي كسو أروري المتبع أستكبرت كلمة دواء لما همزة يا كجرت استكبر همزة دا همزة تبعاو استفام لقلي وقال يا أتخذناهم بين لبتاني أسأل كده أتخذناهم بين غلهن وقال الله عسل يزن تضعوا ما يلدوا لقويه كميتاني أركوا الله جري فعين غني شاء استكبرت إبليس ميس ويني سيسي أما مس كنت وحاتي من العالين أنت أمر كيك كسر مرتين قال إبليس وحيري أنا خير كفعنا فذ منه آدم آدم كذل سجول أنا كفعنا خلقتني وحدك أورد من نار كليل وخلقته وسكن وحدك أورد من دين عيد أما الأول قال يا ابو بكير فاخرج منها وارجعنا ذاك بح فإنك هذه وعدة رجيم مثل ديري وح بح يا لي سورة الأعراب يكوي ما ندونتا إيه بيض منها فما يكون لك أن تتكبر فيها فاخرج إنك من الصاغرين أدبر وعنت تك فوق سر متعدد أقول هذا الشيء ما تبين له حاله شكا على سبوي على سبوي ديك وقتا إيوه ترى في حتى بعورك وما كن قلنا وين بك أما العكس مزود إبليس ما أنا أقدر له قلت لك إن لو كان قبل قاعد بحال يردك ماشي لو سترى حياتي إذا رينا وتمر ورا بسولف ما بكون مريضنا دك والله أخرج جواتنا اللي حلو مزيد أنا وإن عليك كرك هذا وحاء هاتي لعنتي سورتك لو عقص اللعنة أو معرفة إلى يوم الدين غير ما أنت اللي قال كو ما دي مني دون قال وحير رب ربي فأنذرني إيسو توقد إلى هو أكبر مديهم إلى يوم يبعثون وموك إنت اللي قصو ساري دون وإلا قلت دي عوش بي السوا ساقفة دي ونال نار إنه هريك قلوسة دي مني تاو إلا قلت دي مني هل من وكير قال إيبا وحكو يري فإنك هذه من المنظرين أنت لو سجي باتهاي إلى قرما إلى يوم الوقت حل كما نكيس المعلوم اليقان قيامة وان صوم الرفاس عقما في السماوات ومن في الأرض وإيمان دونت إبليس تظهون ولنا لكن تتكاس إنه قال أيها محق خروي وكلمة قال إبليس عرف بعزتك الله شرفك قيمه إذا قد أرتي له ينهم ودلين أما وهم بعدين أجمعين آذن إلمه سودا إلا عبادك هذا وما هذا مو يعني منهم أيك كمت حال يا هذا المخلصين الله راح تري هذا ما هو نسم إلى هوات المامي إن عبادي ليس لك عليهم سلطان إنما سلطان على الذين يتولونه وهم به مشركون الله عليه سبحانه وتعالى قال يا إبليس إبليس وما منعك محكودي أن تسجد إنه سجود لما آدم
خلقتو انكو ابو ربيدي لما ديت قامت لا استكبرت من اسمه انيس اذا كنت مزوحات من العالين انت اسكبر سيزي قال وعيد انا اني خير منك في عنك خلقتني من نار ولا اغادي كللك اما دبك هي عيد يا في عنك عيد يا في عنك فاذا بغلك بغل ويقاريسا اما كللك اما دبك وحي ربو فاذا لهيب فساد كيسي ابقيسا كفار بدر أنا قاركو كوكا في وحين غطي وح ويسقع عقلي أنا سكرها دعي لكن كوكا في مرلا بعد لما ويدين هذه كان يافي عن مقارنة وكمبارزن كو حليرا لما ويدين حليل هل السجود بس هكا أنا مركي إنه أسوي شيء كذا كلا كلا والإله هل أبغى هذه اللي ده إن يكون اجتماع فتقاركوني بالوي يساوي إذا غير له اتق الله أخذت بالعزة بالإثم فحسبه جهنم ولا بئس المهاد ardaalka waa sidaa lagu yaqaan ala ka baq markii la yiraahdo xanuun baa galay markii kibri isla weynay iyo madax taagidu bilaabay qaalay abu xugeer fakhruj bah mina jannada xageeda fa innaka adiga rajiiba mila dheere baa taa wa inna alayka fakada waxa taa la'nati la'nati naxaristeyda oo laga fogaado ama haydaara ama naxarist oo laga fogaado korkaada ahad ilaa yowmidiin qiyaamad maalinteeda laga gaaro قال وحير رب ربك يوفى انذرني يسوك الى يوم يبعثون مالك انت لك سو صار دون اما ما انت وخلا سو صار دون يوم كان قال ابو حير فانك هذه ابليس قد قمت من المنذرين انت لسوا يا عمرك لو دهرين دون الى يوم ما لك الى يوم الوقت وقت ما انت ميقات من فمرن ما لم ذلي باجر فانك المعلوم حق ابلغ جاغوي ومعروف كان قال ابو حريفه بعزه قال ابليس حريفه بعزتك شرف كان قد ابليس وايد لو انه سمرين ربك وامانه بعد ذلك توبدي غيب ما نغل وله فبعزتك الله شرف كان قد لا وينه ولي وندلين وبعدين اجمعين لمن تو الا عبادك ادام هذا وين من حالك ودين المخلصين هو البرح تري وهذه عبادات أقوي قال أبو حير فالحق فأنا نجأ يا الحق والحق حقيا حقنا أقول وأن لي مركو ألا صهر مالي وأقول وأن لي الحق سيدة زين غنيسا قال أبو حير فالحق فأنا نجأ الحق مد حق أيانا وإلى سبحانه وتعالى حق دينتي سوى حق نبيك وحق بحب جديد أنه حق فذلكم الله ربكم الحق أيضا ولم أعلن وصورني كلمة حق الله الويد لغا دينك والويد لغا رسولك والويد لغا كتابك والويد لغا مرك حق واسم جنس أما وحينا لو نغن يسمر فأقول الحق حق أيام لها يا مرك أما فالحق حق ونقول لي والحق حق نقول لها يا أما فأنا أني يا الحق الله سبحانه وتعالى يدبر لي سبال كازلو معك لدلي والله وامد سوان ورب غيري دول انت ودحيسابو وحد استنى دليل باكا مغانا يا على مدي ست سنه والحق حق لنا حقنا اقول وانا وحا لو شي هو دو حق وحا حق يا مالك مسوف الله سبحانه لا املا ان وان بوحن بوحن بولي جهنم جهنم منك هذا حق هذا ابليس هو ممن تبعك عيد كل راعي منهم إله آدم ومن من تبعك وحكو الرعوة منهم آدم إبليه سحق وذكار أجمعين الوادرتين أما إذا يمكن قلوا عاتل هذا رسول قصوبنا وما أسألكم إذن ويدي سمعي عليه خير كأي الدين كان إذا سوقر سيكور كيس من أجل وحى الدنيا وما أنا أليك محمد كمهده من المتكلفين أنت إسقوم شغي سبحي أوبذل ووح أيها أودوا ذكا بحسن دوشي إسكا سارة لو معنى أول مفسرين وحي أوسن إلهي يقصوا ذي جن إذن شيء ماي وح أنك أمحانك لذا إيش إلهي إدمنا أنك إذن جدينا وأصابنا ولو تقول علينا بعد الأقاويل لأخذنا منه باليمين ثم لقطعنا من الوتين إلى آخر الآية إن هو ما هو قرآن كما أهل إلا ذكر مانا للعالمين إنت الله أهوري إذا الفوت عالم هذه لم تلفظ ما سوى الله عز وجل ولا تعلمن صورة أول كذا القرآن كله بلا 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 ولا وقد أغاد دونتا
نباه وقرانك وركيز بعد حين ودكت وحين كم في الغني أدوية مركي لما تأخر مركي لتك أي فهم دون قال أبو حير فالحق فأنا أني الحق متحق أيانا والحق حقا حقنا أقوله وأن لي هي وبحق هذا هي وحق لا لا نوابح جهنم جهنم منك هذه إبليس حقها إي وممن عذبك بوح أن تبعك كل عادي ومنه آدم إبليس كم تجمعين لما أنت قولوا حتى لدى رسول الله صلى الله عليه وسلم إذا ويتسمى عليه على تبليغ قرسين تاني ذو قرسي شرعي من أجر وحده في الدنيا وما أنا أنوك مبده من المتكلفين أنت إسكما شغيزي وحانا لو درسا وعد إلهي سبحانه وتعالى وحوسا أدرسا قليسا مئه وحاليا أن ليقوم شغينينا أن يوقع أنت أقلمين نبقوا حاسوها وحلال وحي التشريع كان أفضل أن يقال جري ما لم يكن إثما حديث بكو سؤال رومان عائشة رضي الله عنه إن هما هو قرآن كما أن إله ذكر ذكر مويان ولا تعلمون وتغاند أنت نبأه قرآن كوركيس بعد حين مدكد سورة الصافات وقدر سنين عاوه إن شاء الله تعالى سورة الصافات وسورة صدنة وترسي قرآن الكريم كان وسورة مكية أيدها وبغل سديتنا إلا وعيدا أبدأ هذه سورة سورة معكم بالله بسم الله يقوين مقعد مقع قيمة بان عسك الشدي قال لي الرحمن النحرس قلنا حريس الرحمن من قال لها النحرس والصافات والملائكة ملائكة من قدارت قدارتي الصافات سفنية سفن سفجا صافات لو معنى والمفيسة لمؤمنين ملائكة لو ذا سئيها الصافات سيد النبي قلنا وشاء عليه الصلاة والسلام مؤمنين تعبادي أصفتان من الصلاة والجهاد وغير ذلك صلاة مركلتك نسبك النواقع جي دقالك مركي قليا وتكتيك أمو طبيعة بني آدم سيحل مرأي أي وقت وعن كلا لنا عمود سعود أي وكلام صفا وصامر سورة الصف سورة ليلة وصامر إن الله يحب الذين يقاتلون في سبيله صفا دليل كذا المعكاس لبدا جربوا ويسفن أيا سيدنا عيسو سعران ويقرب كود إيسو حوجيا والملائكة ملائكة باكسا قدرت أمن مؤمنين تي أصفات سفنيس جماعينك صفا سفشا فالزاجرات ملائكة عنانا ليس زجرا عنان ملائكة السيد بني آدم كل حولها مرة لأنك أغالينا مركو لجر ولا عنان تحولها دارة ورنو أنسى شيء المغالق حياء كومنت كبحنا ين مركز في رسالة يا ويس وين الله من علم الدنيا لك نن بوك حيستو أدو مبعو شيئا هبل نفكي سبارك تبوك وحيستا هبل ودحي نفكا يارا ونفكر كنقلو يارا كان معلو قرأي عموس أفسد دلو قرأي المهوة اللي هو المقالة لكردش لكن انك عارد نغجر قال نغجر لا نغجر ما لياوه لياوه عارد مالك اللي هو دينا مغاشا الأقالة سلامي يرجر انت عيوه بوك لغاته ونسك سبر ايك سبر ايك سبر لأي انت كليه كومنت الوجه دينا علم بسبه وعظم لكن اللي انت ولياوه الدون كان وحكست عقلي ايشين عجر عارد بارد كو تاغن ولا تحذيرنا يا زغولات كي ام علينا ان ارجع لفتيس ما جو بحريس اروح ازو علم هر ولا ادري الى ما عنان بني ادم سيد حوله وعنانته خربك يا عنان نيسا سمعني خربك مركو سوغو تحني سوغو سد شنقر بعد عيسى باجو جعد اما برغ دليل قايل لي المقل دو والمقل ايش مركز الحوت استد با يا حتى بيه سعودي بلغي أبا إني سو زيانا أما أي رادا مركز أجريك ملايكة واسوداس من السنة مرة لألمرك إبا بغضا نبي حرس حربا قسوه سبحان الذي يسبح الرعد بحمده والملائكة من خيمته فزاجراتك وعنان إني باقو دارسي زجرا عنان وهي عنان إني ضرور تاس وحك حينا أي ملايكة إني تأدريل كيدن وسوين فتالياتك وح أخرين أي بانكو دارسي ذكراً قرآن مؤمنين ملائكة وحين أقدام ملائكة إلهي خير كوي أخلصة وي تسبيح ستا بألو بلن باكو سوء ورني سدح جارك بعد محال الله قلت إن إلهكم ربكين
lawahidun wa mid kaliya rabbu samawati ardi rabbi wadi wal ardi dul yali wa baynahuma anta udhayis wa rabbul mashariqi arahka subahyashi rabbi gud ilmigan hada dunyada maanta ay ka sheekeynaysa ee sayniska qaybihiisa hawada iyo isbedelka ee ku saabsan waa wax quraanka ilaahay meelo badan ku soo marnay mashariq waxaa loo yeeray qoraxda maalin kasta meel bay ka soo baxdaa waa cilmi macruufa quraankana lagu tilmaamay meelo badan waa ku soo maray waxaa ka soo horjeeda markay dhacaysan hal meel kama wada dhacdo way iswareejin waa arrin noocaasa marka alla wuxuu leeyahay inta ay ka soo baxdo isbedelaysa maalin walba allihii iska lahaa awooddaasna siiyey inay ku dhaqaaqda dabaraankaasay samaynaysay ku socota inna anaga ayaa zayanaa ku qurxinaa samaa samadii adduunyaa hooseysa biziinatin qurux alkawaakibi ah وحفظاً وان إلالين بمعنى حفظناها وان إلالين حفظاً إلالين من كل شيطان شيطان كل إلالين مارد ماذا حادك مارد كوامد كشفتي سأي بضانتها خير لنا أنه قال وحخير قبنا أنكسوا أكدواني كاس إيا مارد لإرادة مريد با إيمان دونا في سورة الحج سورة دا سوكو إيمان دونا مركو مريد كوامد كدقوبي إحمان تكدقوبي جنجان كوي alla wuxuu leeyahy laa yasamacuuna shayaadiin ma dhegaystaan ilal malai malaa'ig xagga malaa'igtii alaclaa sarraysay suuratuljinni baa ku soo marnay nabiga intaan la soo saarin wixii ka horreeyey samadaas intay fulfuulan bay meelo fadhiistaan bay malaa'igta maqaadiirta ilaahay qoraysay dhegaysan jireen hal kelimay ka soo qaadan jireen sagaal been bay ku buuxan jireen ama sagaal iyo sagaashan saasay markay ugu soo sheegi jireen kuwa wax firfiiriya kitaab gabalowayaasha loo yaqaan ama maxaan ku yihahdaa waxaase eega qeybka wayuqdafuuna waxaa lagu tuurayaa min kulli jaanibin dhan kasta ee ay ka fuulaan samada albaaba inay leedahan soo marn ayaa laga soo tuurayaa duxuuran bimacna wadulayn iyo waxaa weeye bajin walahum waxaa kale leeyin cadaabun cadaab cadaabkaasoo waasibun daa'ima ilaah subxaanah watacaala ciqaabkiisa meelba kuma faaruqo doono hadday noolyihiinna waa lala daba taagay samada baa laga ilaaliyey ilaa man qof mooyaane waa shaydaan khadifa soo goostay ama la soo orday alkhadfata waxaa weeye laboodin ama waxaa weeye dafitaan fa atbacahu markaas uu dabagalay shihaabun waxaa weeye dambaaburo shihaabkaasoo thaaqibun wax duleeliyey waxay noqonaysaa marka shayaadiintii inteeda badneed foodo way gelin waayeen qaarkood baa marka madax adi maalid maadaama la sheegay way kala awood badan yihiin shayaadiinta laftooda sida qur-aanka ku imaani doonta nabiyullaahi suleymaan markii laga sheekeynay cifriid baa la tilmaamay qaarkood baa xawaarahay ku soconayaan aad iyo aada u weyn yahay waxa ay sameeyeenna makrigan aada u badan yahay cafaariidda kuwa la dhaha ayaa u sarreen malaa'igta ilaahay subxaanahu watacaala bay ka baqayaan ilaahay baa kaga ilaalin bani aadamka wa ilaa kuwan yayarka ee ka ayaga ka hooseeya in badan oo ka mida way ka daciifsan yihiin sidaasaa qur-aanka lagu tilmaamay cifriit min aljin nabigana xadiis saxiix baa ka sugan waa kuwa ugu sarreeya xagga sharta iyo dhibka xadiidkeedana waa sugan yahay marka qur-aankana alla saas ugu tilmaamay ka marka isku dayay meesha u dambeysay inuu ku dhawaado baashaasaa loo diyaariyey dababurtaas hal maraysa oo kaa annaga dhaqankeenna mar alaala markii laa maxaa la dhahaa dadka way yaqaana marka xidiga orde wax xidig aan qalalalalalalala dadka wax bay dhihi jireen soo dadka magaala inta badan cerka ma fiiriyeen laakiin dadka gobolada jooga halu weydi mar alaala habeenka ugudaysa ama kula qalalalala markuu yidha maxaa la dhaha shaydaan ku dhaha shaydaan ku dhaha xidiska qaarna wuu ka daba tagaya naasha alla wuxuu leeyay fa atbacahu kaasi waxaa haleelaya shihaabun dambaabur asalka marka xidiga daatadiisa ma ahae maado ka soo go-aysa ilaahay ku tuuraya subxaanah watacaala alla wuxuu leeyay fastaftihim bal weydii kuwan adiga ku beeninaya ahum kuwan miya ashadu darnaasho badan xaq khalqan xagga abuuridda am amase man ayaa daran khalaqna aan abuurnay inna annaga khalaqnaahum kuwan waxaan ka abuuray min diinan looga laasibin gacanta ku dhegaysa marka diin laasib waa afar marxalo nabiyullaahi aadam uu maray calayhi salaam min maxaan ku yidhahdaa turaabin min tiinin laazimin min salsaalin min hamain masnuunin haddana waxaa u dameysay salsaalin kalfakhaar afartaas tartiibka qur-aanka lagu sheegay
مرحلة هي أنجنة خلقه من تراب هذه لغوي دين لازم وده هذه تروي سبد شيء من حماء مصنوع هذه لا أتكي من سلسال كالفخار أو أفر مرحلة مر العلي بل عجبت صوبا وضيع بنتهاي هذه رسولك أي كتاب كتابة كمال قراءة العقوس وأرورتك وقراءة التوحيد كالود ليش هذا كمدة بل عجبت أنا الله يا الله يا بن أقرا سبعية فما حد الله يا بن ده أنا الله هوا أي قابوري رسول صادري كتاب صادجي عوي من نعمينا أي جديدين أي صفات الله سبحانه وتعالى وصفة العجب محمد في رضا تعجب إله الرسول سبحانه وتعالى أنت كلمة هو يسخرون أدقي بهود الليلية والنبي يبلغ ديني هذا الذي بعث الله الرسول بعظيم إليه نبي شخصي دي سيب عين أيام وإذا ذكروا هذه اللوان لا يذكرون ما هو أنسى ما أيام وحلو الشيء ومسكح دو ذي من فوذ قاري مايز وإذا رأوا هذه أرقام آية على مد إلهي أيديس كمدة وصد هذا أنصو مرني انفلاق القمر قمر كي أوكل الأنبال مي أوكل يوحل مدة يستسخرون هم حيلين سحر مستمر فأوحجر ما نقان لإندسر عظيم وياه بسم الله الرحمن الرحيم قبل الله وعلي الرحمن النحريس قلنا حريس الرحيم مدقاران النحريس وصافاتي ولا يكتسف نيد وربي قد أمر كي تسوي سبان كل هذا السفن سفشة فالزاجرات ملائكة عنان نيس ضرورها ومكحين يسبان كل هذا الزجر عنان فتاليات كوة حقرنا ومؤمنين تأمى ملائكة ذكرا حسكا أغران كي غير كي إن إلهكم أليهنا لوحد هو متكري رب السماوات عريا رب ودي ولا دلو الليال وما بينهما إن تدحدوا ذاهاتي ورب المشارق بارقة الرحضة أي كسوة بحضة ويس بدليشة أليه الرب سبحانه وتعالى إنا نقازينا قرحنا سماء سمدي الدنيا وزيز بزينة غرح أما بزينة الكواكب أولا إضافي قرح ذي حدقها أحيد حدقي قرح ذو ساحبا مكو قرحنا الكواكب وغيرك ويس بدليشة إن عراك وحفظا إلى لنبان إلى لن من كل شيطان شيطان كل قلو إلى لمارد مدح أذك ومدح أذك وقلب وذنبان لقاء أودي وطلشد النبي عليه الصلاة والسلام بحنتي سبحي قدم بي ما بعد النبي صلى الله عليه وسلم على قديدي وإلا وحكو ري وفول جرين لا يسمعون لا يسمعون وغير كلمة مغلان أما مسو لغيستان فالفق بيلك تكتاغ ينسدي ومغلان إلى الملايا خيرتال على سريس وملائكة وحقوريسي هبين كنبي الله اللي وحاسب عليه الصلاة والسلام وحان مغلني قلمانتي ووراقيها الوقرائي شنغرت هذا المغلي توقع النبي عليه الصلاة والسلام الفق بالقية عليه الصلاة والسلام ويغضفون وحلقوا قنايا من كل جانب ونكست ملكست أو مصمى ذا كمدا واردية أيها لإستاجي فمن يستمع الآن يجد له شهابا رصدا أسقع سعديا هربوك قزوا هذا يا مرحب دحورا أيها الدليسان وهم قدا ولهم حوصون هذا عذاب عذاب فسواصف دائما إلا من شيدان ويانا خطيفة لسوف وديها الخطفة حوية دفتان فأتبعه مركز ودوقل شهاب دنبابور ثاغب وحد لليس قيس كاس كليك بحيسا انتو هذا بضم إلاني إنه ويد اللوبايا قانويك العرغايا فاستفتهم ويدي رسولك صوبانو أهم كوان ويا أشد درنا شبنا خلقنا أبو رستا أم سمن أن خلقنا أن أبورني مد إلهي وكالي تألو رجيدا حيث أعاكم إذا أمدي هوري قريش مركي لو بربر لغا وحاي هايستاني أود إلهي قلي ملمن وعلى كتل ما مكانوا أكثر منهم وأشد قوة وآثارا في الأرض هل أعلي إنا خلقناهم عنك أبورني كوان بني آدم كوي دين كوي ديدا يغير كوان من دين الله وأصل الإنسان وبني آدم كأبيه لغا أبوريا ديب طوب كاسو حاوي لازمين عندك لغاية مرحلة اللواء بل عجبت أنا أيا لياوي وعلى العلي وصفتها ويسوغنت قراءة وقراءة سبعية ويسخرون أنا ذيك أيام بكوجة جيسة النبي قاها بدلك يكون رمين لهايين وإذا ذكروا هذه اللواني لا يذكرون موان سمان وإذا رأوا هذه أركان آية على مدى يستسقرون ويهجس يسعان والله أعلم.